Shalom, shalom, ህዝቢ ኣምላኽ ሰላም ኣምላኽ ኣብ ሂወትኩም ይብዛሕ ከመይ ቀኒኹም ምሳኹም ዘለኹ ፕሮፌት ስሙኒ God is good all the time ኩሉ ሻሎም ድዩ ባይ ወገን ኩሉ ሻሎም እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሎሚ ድማ ብፍቓድ ኣምላኽ ብፀጋ ኣምላኽ ብምሕረት ኣምላኽ ኣብ ቅድሚኹም ክርከብ ክኢለ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ህያው እዩ እዛ ቻነል እዚኣ ብጣዕሚ ትጠቅም ተሃንፅ ተበርትዕ ተንቅሕ تخوينا لحد أرخيكما ناب كل سب كبتصح شير جبرو سبسكرايب دما جبرو لايك جبرو كومنت دما يفكدي زلكم زخونة زي برهالكم تدلي دما أو كومنت تقدفو تقوليهم يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون زابير سناي لو ما أنت دما بخالا أرستي أوشت أي زمتة لومي كعرفوا እንታይ ዝብል እዩ ሓቀኛ ህይወት ምንባር ብመንፈስ ቅዱስ ይዝርከብ ዝብል እዩ ሓቀኛ ህይወት ምንባር ብመንፈስ ቅዱስ ይዝርከብ መጀመሪያ ግን ሓቂ ማለት እንታይ ማለት ይድሕሪና ሓቂ ማለት ትክክል ርግጽ ቁኑዕ ማለት እዩ ሓቂ ማለት ዘይቅየር ዘይልወጥ ህይወት ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ቤታይ حقي مالت نتي حسكي زلخا كساب موداتا خصحكا زخل مالت ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን حقي ማለት እግዚአብሔር ማለት ኣብዚ ምድሪ ብሰንኪ አዳም ሓሶት ይነጊሱ ነይሩ ሞት ይነጊሱ ነይሩ ነገር ግን ሓንቲ ቃል አላ ብጣዕሚ ተገርም ኢየሱስ ክርስቶስ ዝተዛረባ ዮሐንስ ምዕራፍ 18 ፍቅዲ 37 እንታይ ዝብል ቃል ኣሎ ክንሪና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ዮሐንስ ወንጌል ዮሐንስ 18 ካብ 37 ክንብቦ ኢና 37 ማለት እዩ እንታይ ዝብል ቃል ኣሎ ኢየሱስ ካብ ላዕሊ እንተቢብናዮ ጲላጦስ ይዛረቦ ዘሎና ሽዑ ካብ ድሓን ካብ 33 ክንበያ ሽዑ ጲላጦስ ከም በሓድሽ ናብ መጋባይ ኣተወ ኢየሱስ ፀውዒኻ ንስኻ ዶ ንጉስ ኣይርኢኻ ብሎ ኢየሱስ ድማ እዚ እትዛረቦስ ካብ ርእስኻ ዲኻ ትብሎ ዘለኻ ወይሲ ብዛዕባይ ካልኦት ነጊሮምካ እዮም ኢሉ መለሰ ጲላጦስ ከዓ ኣነ ሞ ኣይሁዳዊ ዘይኮነ ህዝብኻ ሊቃውንቲ ካህናትን ዘይኮኑን ናባኻ ናባይ ዘሕልፉኻ እንታይ ጌርካ ኢኻ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ መንግስተይ ካብዛ ዓለም እዚኣ ኣይኮነትን መንግስተይ ካብዛ ዓለም እዚኣ እንተትኾንሲ ብሃይድ ኮይተሓዝ ገላውየን ተዋግኡለይ ነይሮም ሕጂ ግና መንግስተይ ካብዛ ዓለም እዚኣ ኣይኮነትን ኢሉ መለሰ ጲላጦስ ድማ እምበኣርስከ ንስኻስ ንጉስ ኢኻ በሎ ኢየሱስ ከዓ ንጉስ ምዃነይሲ ንስኻ እኳ ትብል ኣለኻ ኣነ ንሓቂ كمسكر من تزي تولدكم من تزونية نب عالم زمتأخو كم حكي زخونه كله دمت أي سمع إلو ملسيلو كراكاتونا ماندا السكرة هدي كم زي تقول له حكي كم زي نبرة نجر جن السنة حكي كقلت عبز مدري كم استولده نكزابير كقلت نكزابير كالرئي كم استولده ينجر له كأنه يكون حسوتي نيرو كأنه حكي نبرة ኣብዚ ምድሪ ሓቂ ኣይነበረን ኣብዚ ምድሪ ብሰንካ ኣዳም ሓሶት ይነጊሱ ነይሩ ነገር ግን እዚ ሓቂ ምንጭ ኣለዎ መበገሲ ኣለዎ ሓቀኛ ህይወት ክትነብር መበገሲ ኣለዎ ወይ ከዓ ምንጭ ኣለዎ ክብርና ኣምላክ ይኩን ሓቀኛ ህይወት ክትነብር ሓቀኛ ዝኾነ ጉዕዞ ክትጓዓዝ መበገሲኡ ኢየሱስ ክርስቶስ ንሓቂ ከገልጽ ከም ዝተወለደን ኢየሱስ ክርስቶስ ሓጢአት ክወስድ ከም ዝተገለጸን ኢየሱስ ክርስቶስ ሞት ክወስድ ከም ዝተገለጸን ጽድቅን ህይወትን ምድሓንን ብርሃንን ክገልጽ ከም ዝተወለደ ንዓኻይሉ ከም ዝተገረፈ ከም ዝተኸትከተ ብሳልሰይቲ መዓልቲ ድማ ንጽድቅ ኻይሉ ከም ዝተንስአ ኣሚንካ ምቅባል ሓቂ ምቅባል ማለት እዩ ሓቀኛ ህይወት ምቅባል ማለት እዩ حكني هوت كم تعمتوا يزبلكم بجزار الصغير كبي من شلوا وين كم بجس اللوا كم جزار الصغا بتحساس بخا بكأيدها أيركبني حكني هوسي
بناتك حتى حساسبا بناتك رأسي بناتك أكايدا أيركبني منشي اللو منشي دما يسوع كريستوس بيتا إكزابيري حكني هيوت كاب عالم ويكا كاب حسب عالم أيركبني زي أخذ دقمة حكني هيوت كاب عالم ويكا حسب عالم أيركبني متأرتيم كمان عالم حسوتي نجيس زلو عالم بتوكي تتحيز الليل يسوع كريستوس بيتاي حجي حكني هيوت مبزحتي يوسف انت غيري تقول صح حكني هيوت هاجر تغير حكني هيوت كنبر يزبل سبالو بجزا انت جزيه حكني هيوت كنبر يزبل الله حبتي انت رخيبه ገንዘብ ተበዚሕለይ ንብረት እንተበዚሕለይ ኩሉ ኣብዚ ምድር ዘድልይ ነገር እንተኮይነለይ ሲ ሓቀኛ ህይወት ክነብረ ዝብል ሰብ ኣሎ ማለት እዩ ገሊኡ ድማ ሓዳር እንተገይረ ስራሕ እንተገይረ ናብራ እንተገይረ ውሉድ እንተወሊደ እንታይ ሓቀኛ ህይወት ክነብረ ዝብል ፍልጠት ይሕዝ ማለት እዩ ነገር ግን ኣብዚ ብሙሉ ሓቀኛ ህይወት የለን ፓዳሳ ክራዳና ማንቶ ሽለፕርዲና ኣነ ማክራዳ ለባሃዲ حكني هيوت مبجسي الله يسوسي منشي الله يسوسي من قدن حكن هيوتن عنيل يسوس كريستوس قويتاي كبرنا أملاح يكون حكني هيوت منبر كاب يسوس كريستوس مبجاس مالتي حكني هيوت منبر بمنفس قدوس تمريحها حسب أملاح محازي اوكي حكني هيوت نخنبر انتي دا يقدس كالو زمدري دا قمت وليد كالخا حكني هيوت مساخالو نجر جن فلطت يبلكان فلطت وحيدك كالو فلطت وحيدنا له كتنبر نحركم كان نايتي حقنيا زخونه هيوت فلطت كلو كالو فلطت راي ديكونه بمنفس قدوس دما كتحبرو كتسمعوا لك كتكتلوا لك يسوع كريستوس هياوي حقنيا هيوت كابين بلالنا منجو اغزابيهريو مبجسيو اغزابيهريو بتنسخات بلو بتنسخات خدو حقنيا هيوت يلن حقنيا هيوت بكريستوس يسوع لومي بكريستوس يسوع زعمنا داقم زتولدنا حكنيا هيوت زتقبلنا زبلنا أبزم مدري كنبرو دما حكنيا زخونه هيوت نخنبر مبزحتي جزء تتخكلنيا زخونه حكي عين قعازولينا عين خودنينا فلتاتي وحدناي وين كان فقادي وحدناي كم تعنتو أغادي ما زبلكو حكنيا هيوت تقبلو كنسو بقى هاجر بمغيار ولاد بمولاد سراح بمركاب جزاء بمغيار بزحنا مدراو نجر بمغبار دا يمسلو حكني هيوت منبر يمسلوي نجر جن اتحكني هيوت مساخة يزلو دا جمز تولد كازبلكا دا جمز تولد كي زبلكي بكريستوس يسوع زامنكا السو نحكي خجلت زتولده بعوص لزتقبلكا يو حكي مساخة لا نجر جن إذا حكزي اتي هيوتتي اتي برهانتي اتي سلامتي ابز مدر زي كم تزغبا كنبرلو انت كونكا جن لمنفس قدوس فقاد كما هبيد لك بزي منفس قدوس حقنيا هيوت ابز مدري كتنبر ايتخلني خا بزي منفس قدوس حقنيا نبرا ابز مدري كتنبر ايتخلني خا بزي منفس قدوس ابز مدري حقنيا هيوت كترامد ايتخلني خا حقنيا هيوت منبار مالت عرفتي سلام دستا حقوس زلو نبرا منبار مالتي زبمرو دما اويالو دحرينا ام منفس كايدلو بمنفس قدوس تمريحا سلام كتستماقر تخل بمنفس قدوس توكيل كاتريخا عرفتي سلام حقوس كتستماقر تخل يسوع كريستوس بيتاي كبرنا املاح يكون حقنيا هيوت زي مفلات واغا يزخفلك يسوع كريستوس بيتاي حقنيا هيوت زي مفلات واغا يزخفلك حقنيا هيوت منبر مفلات جن تتخكلنيا هيوت املاح ابز مدر زين عخز حسبو منبر مالتي يسوع كريستوس بيتاي اوكي تتخكلنيا حقنيا زغونه هيوت نخدنبرك بين يدحرينا تخكلنيا كل جزء فقد كان منفس قدوس ذهب كاسب فقد كان سمعتك فلطتك ذهب كان منفس قدوس انت زي كونكا اب حقنيا هيوت يخزل خنبر منبر جن يله كتنبرو ايتخنيها كتستماقرو ايتخنيها كتنقاسقسلو ايتخنيها كتጓዓዘሉ አይትኸኒኻ ከተንቀሳቀሰሉ ክትጓዓዘሉ ክትራኣየሉ በቃ ወይንካ ከምዚ ከተስተማቅሮ እንድሕርኮንካ ምስ መንፈስ ቅዱስ እንታይ ክትገብራለካ ኮኔክሽን ሕብረት ክህልወካ ኣለዎ መንፈስ ቅዱስ ፍቃድካ ዝሃብካ ሰብ ክትኮን ኣለካ መንፈስ ቅዱስ ፍቃድካ ስምዒትካ ፍልጠትካ ዝሃብካ ክትከውን ኣለካ ሓቀኛ ህይወት
حقنيا هيوت منبر كاب جزارس خير كبني كاب سراح أيركبني كاب حدار أيركبني كاب زمدراوي قصاقص أيركبني كاب إيدا أيدركب دتحقنيا زخونة كريستوس بمنفس قدس يسوع كريستوس كميلو أنا مسكتكو تمنفس نبغاتكم كنخيلو السود ما بزعبا يتزاربيلو يسوع كريستوس قويتاي نتي بزعبا يسوع تزارب منفس قدس كل جزء كتداموتو نتي بزعبا يسوع كل جزء تزارب كل جزء كتسمعو زي حقنيا هيوت منباري بهال مالك الله سبسل الله حقنيا هيوت كنبرو لزخسي ازي مزخون الليو ازي مزخ الساعه عليو ازي نجر ازي مزخون زخانا وانا الليو زبل أملاخ ختالو أبز بملو يلا أبي دلو حقنيا هيوت منبار دحر لينا أب كريستوسن بكريستوسن منبار مالك يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يقول إخزابير سناي آمين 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 يسوع كريستوس هياوي كم تعنتو يزبناو مرحي لو منش لو حقنيا هيوت مرحي ويكا منشي اللو يلنا سودما إخزابيري እግዚአብሔር ድማ በክርስቶስ ኢየሱስ ኣብ ዝምድሪ ሓቂ ገሊጽዋይ ሓቂ ገሊጽዋይ ኣነ ንሓቂ ዝተወለድኩ ኢሉ ክንደይ ክትዕሚ ዝቓል የስ በክርስቶስ ኢየሱስ ኣብ ዝምድሪ እዚ ሓቂ ተገሊጽ እዩ ሓቀኛ ህይወት ተገሊጽ እዩ ኣብ ህይወትካ ተገሊጽ እዩ በክርስቶስ ኢየሱስ ዘለኻ በክርስቶስ ኢየሱስ ዘለኺ ሓቀኛ ህይወት ኣብና ብራኽሎ ነገር ግን ምንባር ግን ምንቅስቃስ ግን ምግላጽ ግን ምጥዓም ግን እንታይ የድለካ እቲ ትክክለኛ ዝኾነ ፍልጠት يدليك أتتخكلن يا زخونة فلتأتن بمنفس قدس تمريحها من قصة أصل يدليك متعرف قدس كزارب كله بتعامي زجرن تقال كانوا تصدس يبلني وانجيل يوحنس معرف شمونته فقدي سلاسان كلتن انت يزبلك على له نحكي كتفلت وايهم يلو اتحكد ما حراخة وصاكم يا يسوع كريستوس بيتاي اتحكي كتفلت وايهم اتحكد ما حراكة وصاكم يا سوبرا دينا مانتا كم تعنتو يزبلكو حجي حقنيا هيوت مسانا له ነገር ግን ክነብሮ ተኾንካ ፍልጠት የድሌካ ናይቲ ሓቀኛ ዝኾነ ህይወት ፍልጠት ብትኽክል ምርዳእን ምንባርን ፍቓድካ መሃብን የድሌካ ፍቓድካ ክሳብ ዘይሃብካ ወይካ ፍልጠት ክሳብ ዘይብልካ ናይቲ ሓቀኛ ህይወት ምንባር ሓቀኛ ህይወት ምሳኻ እዩ ዘሎ እምበር ምንባር ግን ስለዘየለ እቲ ትኽክለኛ ናይ ሓቀኛ ህይወት ናብራ ከተስተማቕር ኣይትኽእልን ኢኻ ዕረፍቲ ሓጎስ ሰላም ደስታ ከተስተማቕር ኣይትኽእልን ኢኻ لومي انتينا نبلنا بمنفس قدوس تمريحها اتحكي فليتك نحكي من قصقاس نحكي من بار زكال بمنفس قدوس راي ايو حكي كتفلطوا وايهم اتحكي دما حراكه توصاكم يا كبينا حتوصاكا اوكي يسوع كريستوس غويتاي لك انزي ابزي بزعبا كاب ناي حاجه زخونه حراكه توصيهم يلو بتغكلنيا نبصدق مصيخا بتغكلنيا نايتي تقميتك يا زلخا فلطت زي ما حزون حرنت كم دي وصاخا ملكتي تغكلنيا حرنت كم زوصاخا نصا كم زوصاخا ملكتو نسخا اتحقنيا هيوت مستقبلكا منفس قدوس تمريحا فقادكا فلطتكا سمعتكا منفس قدوس يبكا اب زمدري كتنبرون كتغلصون كلخاي يسوع كريستوس بيتاي جي كا أواجي تبغي مزراب تبغي أنا حراوي كويني أنا حراي مبال تبغي كاوز حلف جن كم من تايخ حراخون كذا لها أنت عانت فلتاتي خا إسكاز لها أبزم درغا حكني هي واتسي تستمع أردول لها زي بتغك المجمرة مسرت كاتجور لك كمال يسوع كريستوس قويتاي تغكل تنورو دحر لها تغكل فليت كاد دحر لها خونكا أنا حرايا كتبل آمينكو سلازي تزاربكو سلازبل صبغ نجاري يسوع كريستوس قويتاي كبرنا أملاهيهم بزح سب حكني هيوت بجزاء رسول زركبي مسلو بجزاء فلطتو بجزاء حسابو بناتو تعصافنت بناتو أكايدا يمسلو نو نتحكني دخونه كريستوس نعو فليتكا بمنفس قدوس تحجيسكا أبز مدريك تجلس كلها أبز مدريك تنبر كلها نسي تحكني هيوت زبال يسوع كريستوس بيتاي بتغكل حكني هيوت كتفلت مس جمركا مس منفس قدوس فقعتكا فلطتكا سمعتكا كتب مس جمركا
መጀመሪያ አባኻ ዝመጽእ ነገር እንታይ ድሕሪና ንስኻ ትርጉም ምንባር ከተሰማዕሮ ትጅምር ከም በዓል ራእይን ከም በዓል ሕልምን ክትመላለስ ትጅምር ማለት እዩ ኣብ ኣዳውካ ፌክ ነገር ኣይርከብን ኣብ ሓሳብካ ፌክ ነገር ኣይርከብን ምክንያቱ ሓቀኛ ህይወት ምንባር ተረዲእካ ስለ ዘሎ እቲ ትክክለኛ ርግጽ ዝኾነ ኣብዚ ምድሪ ዘለኻዮ ዕላማ እንዳተረዳእካ ንምንታይ ዕላማ ኣለኻ ኣብዚ ምድሪ እንዳተረዳእካ ንምንታይ ዕላማ ኣብዚ ምድሪ ኣለኺ እንዳተረዳእኪ እትኸደሉ መንገዲ ዝኾኑ እንጂ ሓቀኛ ህይወት ምንባር ምንጩ ክርስቶስ እዩ ክርስቶስ ምስተቐበልካ ድማ ናይ መንፈስ ቅዱስ ሓሳብ እቲ ትክክለኛ ዝኾነ ሓራ ክውፅእ እቲ ትክክለኛ ዝኾነ ናፃ ክውፅእ ዝኾነ ፍልጠት መሓዝ ጥራይ ዘይኮነ ምንባር ፍቃድካ መሃብ መሓዝ ጥራይ ሓራ ይውፃካኒ ፍልጠት መሓዝ ጥራይ ሓራ ይውፃካኒ ምንባር ሓራ ዘውፃካ ንትፍልጠት ሲ ክትነብሮ ምስ ጀመርካ ንትፍልጠት ፍቃድካ ክትቦ ምስ ጀመርካ ብመንፈስ ቅዱስ ትምራሕ ኣለኻ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጌታይ ድፈልጥዎ ከለዉ ንዝ መጽሓፍ ቅዱስ ካብ ዘረአይ ካብ ራእይ ካብ ዘፍጥረት ክሳብ ራእይ ዮሃንስ ሽምድድን ዘብልዎ ኣለዉ ህይወት ግን ዘይብሎም ብርሃን ግን ዘይብሎም ኢየሱስ ክርስቶስ ጌታይ እጂ እቲ ትክክለኛ ፍልጠት ሲ እቲ ቃል ኣምላኽ ምፍላጥ ኣይኮነን ሓራ ዘውፀካ ቃል ኣምላኽ ፈሊጥካ ሲ ፍቃድካ ፍልጠትካ ስምዒትካ ክትቦ ከለኻ ነቲ ፍልጠት ብመንፈስ ቅዱስ ትምራሕ ኣለኻ ማለት እዩ እጂ ትክክለኛ ሓቀኛ ህይወት ምንባር ማለት ብመንፈስ ቅዱስ ተመሪሕኻ ኣብዚ ምድሪ ትርጉም ምንባርካ እትገልጸሉ ዕላማ ምንባርካ እትርዳእሉ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ያው ክብርና ኣምላኽ ይሁን እጂ ሄሮድስ ገርሙ ጲላጦስ ገርሙ ታይ ሓቂ ኢሉ ሓቂ ይፈልጥኒ ታዮ ሓቂ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ገታይ ሓቂ ነበረን ጸልማት ይነጊሱ ነይሩ ሓሶት ይነጊሱ ነይሩ ሓቂ ከገልጽ ግን ኢየሱስ ተወሊዱ ኢየሱስ ክርስቶስ ገታይ ሓቀኛ ህይወት ንኽነብር ኣነ ሓቀኛ ህይወት ንኽጓዓዝ ኣነ ሓቀኛ ህይወት ኣብ ህይወተይ ስጋ ክለብስ ኢየሱስ ክርስቶስ መጽዩ እዚ ዝመጸ ኢየሱስ ክርስቶስ ግን ሎሚ ምፍላጥ የድልየካ እንተ ዘይፈሊጥካዮን ፍቃድካ እንተ ዘይሂብካዮን እንተ ዘይተንቀሳቀስካሉን ሓራ ትብል ኢኻ ዘለኻ እምበር ኣይወፃኻን ሓራ ዘውፃካ ፈሊጥካ ምርማድ እዩ ሓራ ዘውፃካ ንመንፈስ ቅዱስ ፍልጠትካ ፍቃድካ ስምዒትካ መሃቢ ኢየሱስ ክርስቶስ ጌታይ ሓቀኛ ህይወት ዘይምፍላጥ ብርሃን ህይወት ብርሃን ናብራ ዘይምንባር ማለት እዩ ሓቀኛ ህይወት ዘይፈለጠ ሓቀኛ ህይወት ምንባር ዘይፈለጠ ብክርስቶስ ኮይኑ ሓቀኛ ህይወት ዘይፈለጠ ሓቀኛ ህይወት ምንባር ዘይተራመደ ዘይተረዶ ዘይተገለጸሉ ብርሃን ህይወት ብርሃን ናብራ ከስተማቕር ኣይከለኒ ኢየሱስ ክርስቶስ ጌታይ ሓቀኛ ህይወት ምንባር ዘይምፍላጥ ናብ ሕሱር ኣእምሮ ኢኻ ትልቀቕ ሓቀኛ ህይወት ምንባር ዘይምፍላጥ ናብ ሕሱር ኣእምሮ ኢየሱስ ክርስቶስ ጌታይ ሓደ ቃል ኣሎ ኣብ ኢሳይያስ እሱ ከነንብቦ ደስ ይብለኒ ኢየሱስ ክርስቶስ ጌታይ ክብሪ ለኣምላኽ ይሁን እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ ሩዱ ሻዲና ማክራዳ ለባአዙንዳ የስ ሓቂ ምፍላጥ ሓራ ዘውፃካ ሓቂ ምፍላጥ እዩ ሓቂ ፈሊጥካ ነቲ ሓቂ መንባር እዩ ነፃ ዘውፃካ ምዕራፍ 5 ፍቕዲ 13 እንታይ ኢሉ ብጣዕሚ ዘገርም ቃል ኣለዎ ስለዚ ህዝበይ ሳን ፍልጠት ተማረኹ ክቡራቶም ብጥሜት ይሞቱ ሰቦም ድማ ብጽምኢ ይነቕጹ ኣለው እዞም ሰባት እዚኦም ህዝቢ ኣምላኽ እዮም ዝበሃሉ ህዝቢ ኣምላኽ እዮም ግን ስለዚ ህዝበይ ሳን ፍልጠት ክንደግመ ኢና ተቓል ኣምላኽ ሳን ፍልጠት ተማረኹ ክቡራቶም ብጥሜት ይሞቱ ኣለው ሳን ምንታይ ግን ሓቀኛ ህይወት ተቐቢልካ ክንስኻ ፍልጠት እንተዘይብልካ እንታይ ይብሎ ኣሎ ክትማረኽ ትኽእል ኢኻ ኣጊደ ነገረካ ኣለኹ ክትማረኽ ትኽእል ኢኻ ሓቀኛ ህይወት ተቐቢልካ ንዑ እንተዘይፈሊጥካዮ ንዑ እንተዘይተንቀሳቒስካ ክትማረኽ ትኽእል ኢኻ ንሓቂ ምፍላጥ እዩ ሓራ ዘውፃካ ንሓቂ ምፍላጥ እዩ ሓርነት ዘውፃካ ፈሊጥካ ምርማድ እዩ ሓራ ዘውፃካ
مفلات ترى يكون حرارة وصاكا مفلات مرماد مسفلتك ترامد دولها مسفلتك لمنفس قدوس فقادك تبدو لها أبا زلت حرنت كدك ما سلازي هزبي ساعة فلتة تمارخو كبراتهم بتميت يموتو سبب دما بسميين أقصلو زوم سبات زيهم هزب أملاخيو كخبريهم تتصويعهم كنغسيهم تتصويعهم نجر جنت هايلو كبرات كنسهم واي بتميت يموت اللو يلو سبب دما بتسمين تايقور اللو ينغطوا على اللو يلو ازبمولو ساعة من تايلو لو سلازي هزبي ساعة فلتة يبلالو فلتة وانا نجري فلتة أورا نجري نفسي بزي فلتة كتكون صبوق أيكونن يلو مس فلتك جن فقاد كان تزهيبك زي مفلاتك خماني حيش مالتي مس فلتك مس منفس كل صحابيرك زي دحرديت الرامد كونكا مفلاتك زيروي مالتي ኢየሱስ ክርስቶስ ጎዳይ ዞም ሰባት እዚኦም ኣብ ትሕቲ ባርነት ኣትዮም ኣብ ትሕቲ ድስቁልና ኣትዮም ኣብ ትሕቲ ጥሜት ኣትዮም ኣብ ትሕቲ ጭንቀት ኣትዮም ሰቦም ይጸምኡ ሰቦም ይጠምይለው ካበይ መጽኡ ድሕርኩ ኢልኩምኒ ብሰንኪ እቲ ትክክለኛ ሓቀኛ ህይወት እግዚአብሔር ምዃኑ እቲ ትክክለኛ መንበሪ ንሱ ምዃኑ ህያው ምዃኑ ዘይምፍላጦም ናብ ካልኦት ከይዶም ናብ ካልእ ከይዶም بتغكل بلكم على حقنا هيوت كنبر زي جمرة سب حقنا هيوت فليتو كرامت زي جمرة سب نخالي كنبري تجمر نجزع رسو كنبري جمر نجزع حسابو كنبري جمر مالتي نجزع حرس حساب منبر مالتك ناي سيطان أجلجالن ناي سيطان نبرة منبر مالتي لومي تتغكلني حقنا زخون هيوت نخل نبر بكريستوس يسوس تصوعنا نجر جن منبر زبل جن فلتت حكي محازد لك حرازة وتص فلتت محازد لك حرازة وتص فلتت رايد يكونه تغكلني حرازة وتص فلتت أنت يزجبرك بعار رأي يزجبرك بعار حلمي يزجبرك ترجم منبر كا يزجل تسألك بدحريد ما كترامو دلون كتنقص أصلون كتكيدلون يزجبرك عملي يسوع كريستوس ياوي كبرنا أملاك يكون زاوير سناي زوم سبات زيوم يتأملوا زوم سبات زيوم يتصملوا سان من تايم يتصملوا سان فلتت سي يتأملوا رأي أتتذكرني أبو أتتذكرني سماين مدرن زفلت أبو مخانو زي مفلا أتو السوي مرحم كم زلوا زي مفلاطم أب تحت من تايتهم أب تحت تميت وأتخلص جبر أكو أي زي مرحم زلوا أتخلص جبر أكو أي مسوم زلوا نجرجن أنت زي فليت كان أبز مدري كسب زلها فلتت أقداسي فلتت راي يكون له كان فلتت زحلف دما فقاد أقداسي له أتزفليت كا زلها حكي فقاد كاهيبكا بمنفس قدوس تمريحا خترامد انت زي جمير كان أي فلت كان وين كانت الفلت كا حكي دي مفلات ما حشكا يسوع كريستوس قويتاي كبرنا أملاهيهم أتكرستنا كاب تقصي زحلف يتمزب أملاخ أتكرستنا سي نزست ماقرو سبسي كاب تقصي زحلفي كاب بتقصي غير كاب مزررا كاب بتقصي غير كاب مكتع زحلفي يسوع كريستوس بيتاي كاو زحلفي يسوع كريستوس بيتاي لو يكنستما اورو بكا كاب تقصي وصي خاص كتستما اورو بكا تحقني هيوت كتستما اورو كتنبرو بكا كتغلص اوبز مدري السود ما يسوع كريستوس يبان أنا حق قلت إيه تولد كيلو أوكي حجة حكي تقليتي حق تقبل كالها حكي مساخلو هيوت مساخلو حكني هيوت مساخلو نقر قنت يدليكا فلتت ناتو يدليكا فلتت ناتو حس كان فقاد كان تزهيبكا أمانا نملك اللغو حرايت وتصنيخ الزمن كاملو فلتت كل وكا خلي فقاد كان كساب زهيبكا قن منفس قدس ولن منهم كقبرك يكن بمنفس قدس كتمرحلو تغل فقاد كان مهابي بمنفس قدس اترامدو لتغل فقاد كان مهابي ኢየሱስ ክርስቶስ ህያው ክብርና አምላክ ይሁን እጂ ሐቀኛ ህይወት መንባር ማለት ናይ ሐቀኛ ዝኾነ ፍልጠት መሓዝ ወይ ከዓ ምኽታል ማለት ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ሐቀኛ ህይወት ለናይ ሓሶት ፍልጠት ምፍራስ ማለት ሐቀኛ ህይወት መንባር እንተ ጀሚርካ ለናይ ሓሶት ህይወት ምፍራስ ክትክእል ኢኻ ካብ ህይወትካ ከተፍርሶ ኢኻ ካብ ከባቢኻ ከተፍርሶ ኢኻ ካብ ዙርያኻ ከተፍርሶ ኢኻ ካብ ወለዶ ከተፍርሶ ኢኻ ማዓስ ሐቀኛ ህይወት መንባር ምስ ጀመርካ حقني حجي حقني هيوت من بعد ما أنت لنا حسب أملاك حسكا بمنفس قدس تمريحها أتنقص أصلو أترامدلو أتأتولو أتوت عليه بلالنا
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን እዚ ሓቂ በኣኺ ክገነን እዩ እዚ ሓቂ በኣኻ ክገነን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ሰናይ ትክክለኛ ሓቀኛ ህይወት ምንባር ዘይፈለጠ ፌክ ነገር ሒዙ ይዝርከብ ፌክ ነገር ሒዙ ይርከብ ዘጨንቆ ነገር ተስፋ ዘቆርጾ ነገር ሒዙ ይርከብ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከም ተዓንቶ ይዘልኮስ ሓቀኛ ህይወት ዘይምፍላጥ ናብ ሕሱር ኣእምሮ ኢኻ ትርከብ እቲ እምሮኻ ሕሱር ኮይኑ ይዝርከብ ክቡር ነገር ኣይርከቦን እዩ ብሉፅ ነገር ኣይርከቦን እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ክቡር ሰብ ክቡር ሓሳብ ይሓስብ ኣብ ክቡር ነገር ድማ ይጸንዕ ኢሉ ኦኬ ክቡር ሰብ ክቡር ሓሳብ ክሓስብ እቲ ክቡር ዝበለ ሓሳብ ዝብል ክቡር መን ኢሎም ድሕሪና ክቡር ፍልጠት ካብ እግዚአብሔር ይዝርከብ ክቡር ዝገበረካ ናይ እግዚአብሔር ፍልጠት እዩ ክቡር ዘረባ ክትዛረብ ዝገበረካ ክቡር ፍልጠት ክትራመድ ዝገበረካ ክቡር ናብራ ክትነብር ዝገበረካ ናይ እግዚአብሔር ፍልጠት እዩ ካብ ገዛ ርስኻ ክቡር ነገር የብልካን ካብ ገዛ ርስኺ ክቡር ነገር የብልክን እቲ ክቡር ዝኾነ ፍልጠት እቲ ክቡር ዝኾነ ኣምላኽ ናቱ ፍልጠት ምስ ሓስካ ናቱ ፍልጠት ምስ ህይወትካ ምስ ገበርካ ናቱ ፍልጠት ናብራኻ ምስ ገበርካ ግን ሱፕራ ዲናማንቶ አሳክራሃዲ አናማንቴ ናብራኻ ክቡር ይኸውን ሓዳርካ ክቡር ይኸውን ኣገልግሎትካ ክቡር ይኸውን ክቡር ወለዶ ድማ ናብ ክብረት ተጉዕዞ ማለት ነገር ግን ነቲ ክመርሓካ ኢሉ ዝመፀ መንፈስ ቅዱስ ምኽታል ከገድሰካ ምርማድ ከገድሰካ እዚ ግራዘቱ ነገር ኣይኮነን መንፈስ ቅዱስ በቃሉ ይዝመረካ በቃሉ ይዝመርሓካ በቃሉ ይዘራምደካ ግራኻ ኣተወካ ይብልን ብመንፈስ ቅዱስ ክትምራሕ ኣለካ ብመንፈስ ቅዱስ ክትኣተው ትወፅእ ከለካ ኣብለካ ከለኹሲ ብሕጂ ካብ ላዕሊ ዱብ ዝብለካ ዘሎ ነገር ኣይምሰልካ በቃሉ ምምራሕ ማለት እዩ በቃሉ ምርማድ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዚያ ቃል እዚኣ ገይረ ክውዴ ብጣዕሚ ኣብ ቀዳማይ ዮሐንስ ዘላቃል ዘገርም ቃል ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣሕና ራይ በጣም በኽሩ ፍጥረት መታን ክንኮን ኢሉ በቃል ሓቂ ዝወለደና ትብላላ ኣብ ተዘይተጋጊ ኣብ ያዕቆብ ምዕራፍ 1 ፍቅዲ 18 ሲ በኽሩ ፍጥረት መታ ማሹክራ ኣዲ ባገረ ናፍታ ናይ መጨረሻ ክኸይድ እታ ያዕቆብ ከተውፅሉ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሕጂ ክብርን ኣምላኽ ይኹን ሓቀኛ ህይወት ምንባር ካብ ኣምላኽ ምብጋስ መታን ምዃኑ ፈሊጥና ካብ ኣምላኽ ክንበገስ ካብ ኣምላኽ ወፃኢ ኩሉ ሓሶት ምንባር እዩ ፌክ ምንባር እዩ ኤክስፓየር ዴት ዘለዎ ምንባር እዩ ሻዱ ናዲማ ሃንቴ ፌክ እዩ ኩሉ ፌክ ከም ተዓንተወይ ዝበልና እዩ ማለት እዩ ብሰንኪ ኣዳም በቃ ናይ ሰይጣን ናብራ ንኽነብር ጌርና እዩ ሕጂ ግን ብክርስቶስ ድማ ናይ ኣምላኽ ህይወት ንኽነብር ክርስቶስ ተገሊጽ እዩ ናቱ ፍልጠት መሓዚ ዘድልየና ሕጂ እዚኣ ግን ክደግማ ይደሊ ሓቀኛ ህይወት ምንባር ናይ ክርስቶስ ናይ እግዚአብሔር ፍልጠት ሒዝካ ኣብ ናብራኻ ኣብ ኣገልግሎትካ ኣብ ህይወትካ ምንቅስቓስ እዩ ካብዚ ወፃኢ ሓሶት ሻዲ ኣናማንቶ ኤሌ ፐርደነመንቴ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ያዕቆብ ከተውፅሎ ይኹም ያዕቆብ 1 ምዕራፍ 1 ፍቅዲ 18 እንታይ ዝብል ቃል ኣሎ በኽሩ ፍጥረቱ ምንት ክንከውን ኢሉ እዩ ከም ፍቃዱ በቃል ሓቂ ዝወለደና እዩ በቃል ሓቂ ማለት እዩ ካብ እግዚአብሔር ኢኻ ተወሊድካ ሓቂ እግዚአብሔር ኢልና ነርና ዓንቶይ ካብ እግዚአብሔር ኢኻ ተወሊድካ ሓቀኛ ህይወት ናብራ ክትነብር ሓቀኛ ጉዕዞ ንኽትነብር ሓቀኛ ናብራ ኣብዚ ምድር ከተስተማቕርሲ ኢየሱስ መስዋዕቲ ኮይኑ ሎሚ ጭንቀት ዘጓንፈካ ዘሎ ተስፋ ትቆርጽ ዘለኻ ሕልኽልኽ ኮይንካ ዘሎ ክትመለስ ጥራይ ዘለካ ናፍቲ ትክክለኛ ቃል ናፍቲ ትክክለኛ መንበር ዝኾነ ሓቀኛ ህይወት ከምብረካ ዝኽእል ቃሉ ምስ ትመለስ ጥራይ ካብ ወፃኢ ኩሉ ጭንቀት ኣለዎ ካብ ወፃኢ ኩሉ ዕጋበት የብሉን ተስፋ መቁራጽ ጥራይ ዘሎ ኤግዛምፕል ሲ ማርታ ኣላትኩም ማለት እዩ ክብርና ኣምላኽ ይሁን እንታይ ኢሉ በኽሩ ፍጥረት ምንት ክንከውንሲ ኢሉ ከም ፍቃዱ በቃል ሓቂ ዝወለደና እዩ ሕጂ ናይቲ ተወሊድካዮ ዘለኻ ሓቂ ፍልጠት ሒዝካ ምርማድ ምጅማር ማለት ኣብዚ ምድሪ ናይ እግዚአብሔር ናብራ ምንባር ናይ እግዚአብሔር ጉዕዞ ናይ እግዚአብሔር ኣገልግሎት ናይ እግዚአብሔር ህይወት ኣብዚ ምድሪ ብሓይሊ ምግናን ማለት እዩ እዚኣ ግን ክደግም ይደሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ህይወተይ ዝተሞክርኩ ኣብ ህይወተይ ዝጠቕመኒ ነገር ህዝቢ ኣምላኽ ካብ ጥቕሲ ውፃእ ካብ ጥቕሲ ከምዚ እኳ ይድብል እንዳልካ ጥቕሲ እንዳለቐምካ ኖ ህይወት እዩ ህይወት ጣዕሞ ኣስተማቕሮ ካብ ጥቕሲ ውፃእ ፓሾዶኖማንቴ ኤኒመንቶ
ናይ ጥቕሲ ህይወት ኣሎ በቃ ጥቕሲ መሓዝ ጥራይ ኖ እቲ ቃል እኮ ህይወት እኮ እዩ ክብርን ኣምላኽ እዩ ጥቕሲ ንመሓዝ ዘይኮነ እቲ ትክክለኛ ህይወት እቲ ትክክለኛ ሓቀኛ ህይወት ንመሓዝ ኢኻ ከተንብብን ክትጽልይን ዘለካ እምበር ንኽትዋግኣሉ ወይ ከዓ ጥቕሲ ንኽሽምድደሉ ይኮነ ፓሩዳ ናማንቴ ሓንቲ ቃል ኣብ ቀዳማይ ዮሐንስ በዚያ ገይረ ክውዴ ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 5 እዩ እቲ ቃል ምዕራፍ 5 ፍቕዲ 20 እንታይ ዝብል ቃል ኣሎ ግና ኸይሉ እቲ ወዲ ኣምላኽ መጺኡ ነቲ በዓል ሓቂ መን መጺኡ ግናኸ እቲ ወዲ ኣምላኽ መጺኡ ማሱፕራ ዲና ማንታ ግናኸ እቲ ወዲ ኣምላኽ መጺኡ ነቲ በዓል ሓቂ ክንፈልጦ ራዳራ ኢየሱስ ድመጸ ነቲ በዓል ሓቂ ክንፈልጦ ነቲ ትክክለኛ ዘለዎ ህይወት ኣምላኽ ክንፈልጦ ፓሩዳ ናማንታ ኢሉ ኣእምሮ ከም ዝሃበና እዩ ኣእምሮ ከም ዝሃበና ንፈልጥ ኢና ንሕና ኣብ በዓል ሓቂ ኣብ በዓል መን ንሕና መና ዘለና ኣብ በዓል ሓቂ ኣብ በዓል ሓቂ ኣብ ወዲ ኢየሱስ ክርስቶስ ኢና ዘሎና እዚ እቲ ናይ ሓቂ ኣምላኽን ናይ ዘለዓለም ህይወትን እዩ ፕሩዱ ናማንቴ ኤሌበርዲኒ ኢየሱስ ክርስቶስ ቤተ ኣብዚ ሓቂ ዝብላ እተን ሓቂ ድማ ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ምዃኑ እንዳገለጸና ይኸዳሉ ግን መጀመርያ እንታይ ኢሉ ግና ኸቱን እቲ ወዲ ኣምላኽ ኢሉ መጺኡ ነቲ በዓል ሓቂ ክንፈልጦ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ክመጽእ ከሎ ንኣምላኽ ሲ ፕራዳናማንቶ ናይ ኣምላኽ ህይወት ክንነብር ይመጽኡ ሓቂ ክገልጽ ይመጽኡ ሓሶት እዩ ነይሩ ቅድሚ ሰይጣን ይነጊሱ ነይሩ ሓቀኛ ህይወት ምሳኻ ስለ ዘላ እስኻ ዘለዓለማዊ ኢኻ ኣይትጠፍን ኢኻ ንስኻ ክትጠፋ ኣይትኽእልን ኢኻ በቃ ኣምላኽ እንተጠፊኡ ጥራይኻ ክትጠፍእ ትኽእል ኣነ ኣይጠፍን በቃ ኣምላኽ ተዘይጠፊኡ ተኮይኑ ናቱ ህይወት ተቐቢለ ከመይ ገይረ ክትጠፍእ እኽእል ናበይ ኢኻ ክትጠፍእ ኢየሱስ ክርስቶስ ቤተ ከምኡ ይብላ ኣሎ ኣብዚ ኮኹም ይብሎ እዚኣ እታ ናይ ሓቂ ኣምላኽን ናይ ዘለዓለም ህይወትን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይሁን ኣብዚ ግን እንታይ እቲ በዓል ሓቂ ተገሊጹ እዩ ግን ናይቲ በዓል ሓቂ ዝኾነ ፍልጠት ብትኽክል ምርዳእ ካብ ጥቕሲ ወፂኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካብ ጥቕሲ ወፂኻ ካብ ጥቕሲ ምሽምዳድ ወፂኻ ራዲና ማንታ ኣሱፕራሃዲ በቃ ህይወትካ ክልወጥ ናብራኻ ክልወጥ ኣገልግሎትካ ክልወጥ ጉዕዞኻ ክልወጥ እንተኾይኑ ነቲ ሓቀኛ ህይወት ምስ ምንባርን ናቱ ፍልጠት መሓዝን ምስምምዓን ከድልየካ ጳውሎስ ኮኸም ኢሉ ጳውሎስ እንታይ ኢሉ ምስሊኩም ኣነ ቀደም ፀራፍን ሰጓግን ነይረ ኢሉ እዚ ኩሉ ግን ብዘይ ፍልጠት ስለ ዝገበርክኦ ሕጂ ምሕረት ረኸብኩ እንዳበለ ይዛረብ ማለት ነገር ግን ራይዎ ብዘይ ፍልጠት ምዃን ጽቡቕ ኣይኮነን ኢለ ዓንቶይ ማለት ፍልጠት ኣምላኽ ክህልወካ ኣሎ ብዘይ ፍልጠት ኣምላኽ እንታይ ዓይነት ህይወት ክትነብር ትኽእል ግን ንብል ዘለና ፍልጠት ኣምላኽ ምስ ሓስካ ከዓ ፍቓድካ የገድስ እዩ ንብላለን ምስ መንፈስ ቅዱስ ራን እትገብረሉ መንገዲ ባይዘወይ መንፈስ ቅዱስ ፍቓድካ ከሳሲ ኣይኮነን ኣብዚ ምድሪ መፅኡ ፍቓድካ ከከፋፍል ኣይኮነን ኣብዚ ምድሪ መፅኡ ኣለዎ ናቱ ፍቓዱ ፍልጠቱ ስምዒቱ ከዓበይ ኣሎ እስከ ኣብ ቃሉ በሉ ንበጃኹም ኣብ ቃሉ ስለ ዘሎ ንቃሉ ዘለካ ፍልጠት ንቃሉ ዘለካ ምርዳእ ንቃሉ ዘለካ ፍቓድ እንዳዓበኻ ምስ ትኸይድ ጥራይኻ ኣብዚ ምድሪ እዚ ሓቀኛ ህይወት ምንባር ከተስተማቕርን ክትነብርን እትኽእል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ የስ ሓቀኛ ህይወት ከስተማቕር ኢየሱስ መፂለይ ሓቀኛ ህይወት ምንባር ክነብር ኣብዚ ምድሪ ክገልጽ ክርአ በቃ ከስተማቕሮ ክነብሮ ኢየሱስ መፂለይ ነገር ግን ሓቀኛ ዝኾነ ትክክለኛ ናቱ ፍልጠት መሓዝ የድልየካ ሓቀኛ ህይወት ካብዚ ምድራዊ ነገር ኣይጅምርን ሓቀኛ ህይወት ሲ እዚ ምድራዊ ተወሳኺ እምበር ምንጭ ኣለዎ ኢና ንበልና ሓቀኛ ህይወት ምንባር ምንጭ ኣለዎ መበገሲ ኣለዎ ሓቀኛ ራይ ሓሶት ድማ ሓሶት ምንባር ህይወት ድማ መበገሲ ኣለዎ ምንጩ ድማ ሰይጣን እዩ ከምኡ ኢሉ ኣሎ ኣቦ ሓሶት ኢሉ ኣሎ ንስኻትኩም ሲ ኣብ ኣቦኹም ዝረኣኹም ትገብሩ ኣለኹም ኢሉ ኣቦ ራይ ኣቦኹም ድማ ዲያብሎስ እናበለ ምዕራፍ 8 ይዛረቦም ከባቢ ምዕራፍ 4 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ፍቕዲ 44 ኣከባቢ ማለት እዩ እሱ ካብ መጀመርያ ቀታሊ ነፍሲ እዩ ሓሳዊ ኣባ ሓሶት እናበለ ይዛረቦም ማለት እዩ
أتابعهم زرعهم ماسي تقبروا لهم ميلو وا زم سبات كو غريمو شو أتاتاقات بلنا دل خيلم ونحنا حدا أبو لنا كم زرنا يتولدنا نيلهم يزرزروا له أقول لكم استجيزة خيدني رجي حكني هوت كامسا خلوي نمدلنا إذا حكني هوت كن بفلتة يدوس أم نفسها كسب حجي نحاسوت هوت ألو إذا أب بتخكل كتعزواز لكم مالتي أب كلاتنا أم نفسس نوسو كفسب إذا نفسه كسب حجي أم مدحان يزلا نفسها أم مدحان يزلا أم مدحان سنزلا جن نزل تخكلن يا هوت نخي تستمعر تخلك لك لك يسوع كريستوس بيتا حدي لو مين تايد لك أنت تخكلن يا فلتت نفسها بتعمي كردك تفوتو فقاد أختبو معناته أم نفسي فلتت فقاد سمعي سلازل مالتي كندا يالو أبزي أم نفس ناسي كفتناي سيطان كفتناي أملاغ نلعلي ناي سيطان حساب زبزحي بزحي أزي بتمتن زفلتنا يو زراقف بتمتن زفلتنا يو زوت كم كيلو مالو ونجي با يقوبسي نتن نفسكم كدحنا زغل تقول قاليلو نين كدحنا زغل نتا نفسكم تقول قال بقرهن تقبلوا اوكي بقرهن تزي تقبل كيف حقنا هيوت كتستمغر اي تخلني خا حقنا هيوت كنبر اي كلني حجي نتا نفسها كدحنا زغل تقول قال انتي مقبار يدليك بقرهن مقبال يدليك ام نفسها من نقاف كم زلوه مردايت لنا ام نفسنا من نقاف ኢየሱስ ክርስቶስ ያው ام نفسها كسب زي تناقف كادما حقنيا هيوت منبر كتستمغرو ايتخلني خا ولوديها داغم توليد كا ني املاح خا ነገር ግን ኣብዚ ምድር እዚ ናይ املاح هيوت كيستمغرካ ናብ ኢየሱስ ክትከይ ትخليها بسنكنታይ نفسها اتتخكلن ያልሆነ ትخል ዝኾነ ቃል ብግርነት ተቀቢላ ክትራመደሉ በመንፈስ ቅዱስ ክሳብ ዘይ ጀመረት ማለት እዚኮ ናይ በሐቂ ህዝብ አምላኽ ናብ ኩሉ ሰብ ክበጽሕ ሸርበሩ እዮም ኢየሱስ ክርስቶስ ኮይደ ናብ ኩሉ ሰብ ክበጽሕ ስለዘለዎ ማለት ሕጂ እታ ነፍሲ ካለ ተኸዚናላ እታ ነፍሲ ብዙሕ ካለ ፍልጠት ኣለዋ እዚ ኣብ ነፍስኻ ተኸዚኑ ዘሎ ፍልጠት بفلتت أملاق أنت زي الرجيف كاي بفلتت أملاق أنت زي وصي خايو بجرهنة لبي بجرهنة كون كتزي تقبل كان تقال حكنا هيوت مسخلو كتنا بروكنا أي تخلينها حكنا هيوت كتنا برو تخل تاع نفسها بجرهنة كأملاق كتمهرن بمنفس قدس تمريحة كتعطون كتوصل مش جمرتي أرخن ديك تعمي زغال يسوع كريستوس بيتاي كبرنا أملاق يهم زابير سناي إذا تردينا تا يعقوب زلا بجاهم سال أمبيبه بك أخود مناتو قدامي ملأختي يعقوب معرف حدا فقدي كاب عسى شعته لحن كم بواي معرف حدا يعقوب كاب عسى شعته فقرات حواتي زيت فولتو يقوم كرا سبعي سيت صدق أملاق أي جبرن إيو سلازي نفس وكف سب نمسمع قلطف نمزراب دونغواي نخورا دونغواي يغن إذا فلتت إذا نماني لنفسي لمنفسك يكون منفسك الله لنفسي زارة بادل يسوع كريستوس بيتاي ناي منفس حساب سي لنفسي نقرأ تايلو نمزراب دونغواي نخورا دونغواي يغن نابله شعي سلازي نرخصة زبالة بزحي كفاءات الحقوق نتي لنفسهم كدحنا زكالو تقول قالون بجرهنة تقبلوه بجرهنة تقبلوه تقبلوه نتعني نفسكم كدحنا زغلو كم يجي ملا كم تقولوا سلازي نرخصة زبالة بزحي كفاءات الحقوق إذا بزحي كفاءات إذا رخصة زبالة بمولو بسنكي آدم عم نفسنا زتزعنا ها بجرهنة نتقال أملا مستقبلنا كم نفسنا زوتس كم نفسها كسب زي وصل له معك بالله كم نفسها كسب زي وصل جن حكنا هيوتي مسخا زولنبر حكنا هيوت منبر أي تخيل ليها الميكروسوس زنبرك هيوت نأدم نعون نجلس كاي أخذ نبر مالك لو مي تتخيلني زغنا حكنا هيوت كريستوس كنبرو كستمعرو دحر كوينة زانبسي بجرهنت كتمهر الله بقنعنا كتمهر الله نتقال عن تايلولو
نتي تخل قال بجهنة تقبلوه جبرتي قال كونو رسوم ناتبركم سمعت تراي أي تخونو حدا قا سمعك قال كوينو جباري أنت زي كوينو نسو نتي نجاز فترته دميساز رئيس سبعة يزمسل يا لو تزي بقول له مالتي لو تزي بقول له يخون مالتي لومي حكينا هوت منبر أبز مدري بقى هبطان كون كاختر مدلاي أبز مدري بقى كيلا تزارب خون كاميرا كتر مدلاي حكينا هوت أبز مدري بقى كيلا بقى هبطان كون كاختر مدلاي منبر أيقونن وين كا هبطان مخان أيقونن وين كا هجر تغيره حكينا هوت كنبر زبها النجر يلن كاو زبجس حكينا هوت يلن كم مدراو نجر زبجس حكينا هوت يلن منش لو منشود ما إجزابهر إيو يسوع كريستوس كويتاي زتردينا كلهم معانتي كبرنا أملاههم نزبيدو حجي تسمعوا زلهم بقرنة قال زقبلو بقرنة زمعك سبقلو سوي القطفة دري بسمعها قالوا مالتي الزببلو أبي دلوتيكم أم نفسي تزعين له أم نفسيو سنة حسابن صبوق حسابن كفو حسابن زوجة معاسيكن بتي متأن حبرتها مستي حكني هوت من بار زخونة كريستوس مس جبرته أم نفسه سنة زخونة تخل زخونة عكايدا كلوا آيات كبر مالتي إذا ترديكم حرام وصاب خونلكم حرام وصاب خوننا بكريستوس يسوس ولا زعمن كأدلك هذا له حراوت إلك خطوج تغليها كتزارب تغليها نجرجن كاوز حلفة حرا خم دوت أخا ملكته لتتخكلني حق إن يزغونه هيوت من بعد كتستمع قراك اللخاي يسوس كريستوس قويتاي God is good all the time بمنفس قدوس كنددنا بمنفس قدوس تمرحنا أمورنا نبرانا أقولنا ولدو كنتون سوينا بزي منفس قدوس كن منم تمصو نجر يلن بزي منفس قدوس منم زغورو نجر يلن بزي منفس قدوس اتقلص حسب أملاك يلن لومي نفتي تخكلني حسب أملاك قلص زغل منفس قدوس من ملاس يخون يس أو كبرت له أو تبع له أو سلام له أو عرفت له أو تبعت له كبرنا أملاك يكون بتعامي يزفكركم يسوس كريستوس هياوي بغالا الاستدماء بمحرة أملاح بتصقى أملاح أبقدميهم كركبي ناب كله بتصحقن شربلوه كله تتقامي كخون سلازلوه شربلوه يسوس كريستوس هياوي سابسكرايب دما قبروا مالك إذا channel كتعبي سلازلوه بقى نايبا حقي تهنسوا لا تحرقر لكم كونكم سي السخاط راي كتهنسوا ديكوناس كالوون كهنس علوه مالك يسوس كريستوس قلت أملاح كلاتنا خنعبي سلازدلنا ناب كل السبك بتصح شربلوه يسوس كريستوس قلت اسك زي هومورك كوكم يبقى سب شربلو نبزح شربلو بزحات دما سبسكرايب كغورو دما اتابعوه بتعامي يذكركم كبرنا أملاح يكون you are blessed shalom